توختا. ھە، باشلاڭ. بىزنىڭ ئەمدى ئارسلان ئاكا بۇ ئۆيگە كېلىپ قالغىنىمىز، بىزنىڭ ئەمدى ئاتىمىز ھۈسەيىن ناسىرنىڭ سىز بالىسى. ھۈسەيىن ناسىر بىزنىڭ مانا شۇ ئۆيدىن ئۇزاتتىڭىز ئۆزىڭىز. بىز ئەمدى كەلگىنىمىز ئاشۇ ئاتىمىزنىڭ توغرۇلۇق ھېچنېمە بىلمەي، بىزمۇ جىق نەرسىنى بىلمەيمىز. بىلمەيدىغانلار بىزدىنمۇ جىق. شۇنىڭ ئۈچۈن سىز مۇشۇ ھۈسەيىن ناسىر توغرۇلۇق سىزدىن ئۇقۇۋېلىق دەپ كەلدۇق. مەشەگە كېلىپ، مەشەدە مۇئەللىمچىلىك قىلدى، ئۇ ياقتا جىق ئىشلارنى قىلدى. سىز ئەشنىڭ ئالدىدا ئۆسكەندىكى شۇنىڭ ھەممىسىنى مۇشۇ ئالبومدىكى سۈرەتلەر بىلەن سىز سۆزلەپ بەرسىڭىز. خوپ. بولىدۇ. ماقۇل. دادام رەھمىتى ئىنتايىن كەمتەر، ئېغىر بېسىق ئادەم ئىدى. دادامنىڭ تۇغۇلغان يۇرتى مۇشۇ چېلەك تەۋەسىنىڭكى ئاسا مەھەللىسى، ھازىرقى غەيرەت يېزىسىدا 1916-يىلى 15-مارتتا دۇنياغا كېلىدۇ. كەمبەغەل دېھقان ئائىلىسىدە. داداملار ئاسىدىن چېلەككە چۈشۈپ، چېلەكتە ئىجارىگە ئۆيدە تۇرۇپ، چېلەكتىكى ئاباي، ھازىرقى كۆرگەزمە بولغان ئاباي مەكتىۋىدە تۆتىنچى سىنىپنى ئوقۇپ، ماشۇ يەردىن 32-يىلى غۇلجا تەۋەسىگە ئۆتۈپ كېتىدۇ. ئۇ ياققا بېرىپ، دادام يەنە ئوقۇشنى كەمبەغەل بولسىمۇ داۋاملاشتۇرۇپ، 37-يىلى سوۋېت ھۆكۈمىتى تەرەپتىن ئېچىلغان، ئۈرۈمچىدە ئېچىلغان دارىلفۇنۇننىڭكى ئىنستىتۇتىغا شۇ يەرگە ئوقۇشقا چۈشىدۇ. بۇلار ئوقۇشقا چۈشكەندە مانا سىنىپداش ئاغىنىلىرى، مانا مۇشۇلار ھەممىسى بىللە بولۇپ چۈشىدۇ مانا ئوقۇشقا. بۇنىڭ ئىچىدە ئەمدى مەن بىلىدىغىنىم مانا دادام، مۇنۇ ئەسەتكام، ئالمۇتىدا قايتىش بولۇپ كەتتى. مۇنۇ ئەسەتكام، مۇنۇ داۋۇت تۇرئەخمەتوف دەيدىغان ئاغىنىسى. ئەمدى بۇ قالغانلىرىنىڭ ئاتلىرىنى مەن ياخشى ئەمدى بىلمەيمەن، راستىنى ئېيتىش كېرەك. مېنىڭ بىلىدىغىنىم داۋۇت تۇرئەخمەتوف بىزنىڭ ئۆيگە ماشۇ يەرگە كەلدى ئۆزبېكىستاندىن. ئەسەتكامنى دادامنىڭكى 80 يىللىقىدا ماشۇ يەردە بىللە ئويناپ، تاماشىلارنى قىلىپ، نېمە قىلدى. مانا مۇشۇ ئاغىنىلىرى بىلەن 37-يىلى ئوقۇشقا چۈشۈپ، 42-يىلى پۈتتۈرىدۇ. پۈتتۈرۈپ، 42-يىلى ئۇنىڭدىن كېيىن كېلىپ خىزمەتكە ئورۇنلىشىدۇ. بىلىم يۇرتىدا ئىشلەيدۇ. بىلىم يۇرتىدا ئىلمىي مۇدىر بولىدۇ. ئۇنى گىمنازىيە دەپ قوياتتۇق. كېيىن ئۇنىڭ ئالدىدا، ئوقۇشقا بارماسنىڭ ئالدىدا مۇئەللىملەر يېتىشمىگەن بولسىمۇ، دادام ئىسلام يۈزىگە چىقىپ، ئىسلام يۈزىدە بىرىنچى سىنىپ ئاچىدۇ. شۇ بىرىنچى سىنىپنىڭ نامىنى نۇرلۇق تاڭ دەپ قويىدۇ، مەكتىۋىنىڭ ئېتىنى. بۇنى بىز 93-يىلى بارغاندا دادامنىڭ ئەشەدە ئوقۇتقان ئوقۇغۇچىلىرى بار. نىياز موللاكام، ئىبراھىم سېكرېتار، مانا مۇشۇ ئادەملەر دادام شۇ ۋاقتىدا باشقىچە ئات قويۇپ، جىلە يۈزىدىن ئېچىپتىكەن، مۇزېي ئېچىپتىكەن. دادامدىن سورىۋىدى، زاف رايونىنى قېيىمبەگ ئاكىمىز شۇ يەردە زاف رايونى بولۇپ ئىشلىگەن. سورىۋىدى، ۋاي كىشىلەر مۇشۇنداق، مۇشۇنداق، بىز مۇشۇنداق قويۇپتىمىز دېگەندىكىن، ياق، مانا مېنىڭ ئوقۇغۇچىلىرىم تىرىك تېخى دېگەندىكىن، ئۇلار دەپ بەرگەندىكىن، بىز ئۆزگەرتىمىز دېدى. مانا 36-يىلى ئىسلام يۈزىدە بىرىنچى سىنىپنى مەكتەپ ئاچقان بىزنىڭ دادام بالىلارنى يېتىشتۈرگەن ئىكەن. ئەمدى ئۇنىڭدىن كېيىن دادامنىڭ خىزمىتى مىللىي ئىنقىلاب ۋاقتىدا ھەبىب يۈنچىيېۋ ھۆكۈمەت ئەزاسىنىڭكى بىر ۋەكىلى ئىكەندۇك. ئۇ ئادەم ئۆزىنىڭ ئورنىنى دادامغا ئۆتكۈزۈپ بېرىدۇ. ئېلىخان تۆرە دادامنىڭ ئاشۇ ئورۇنغا قويغاندىن كېيىن، ئازادلىق شەرقىي تۈركىستان گېزىتىنىڭ باش مۇھەررىرى بولىدۇ. باش مۇھەررىر بولۇپ ئىشلەيدۇ. شۇ ۋاقتىدا ئەخمەت ئەپەندىملەر دادامنىڭ قولىدا ئىشلەپتىكەن. دادامنىڭ ئۆزىنىڭ سۆزلەپ بېرىشىچە، ۋاقىتلىق ئىشلىگەن. شۇ. ئۇنىڭدىن كېيىن، ئۇ يەردىن ئەڭگىز ئۇنىڭدىن كېيىن 11 ماددىلىق بىتىمغا قاملاشقاندىن كېيىن، ھەممە ئىشلار ئۆزگەرگەندىن كېيىن، ئېلىخان تۆرىنى بۇ ياقتىن كگب ئوغرىلاپ ئاچىقىپ كېتىدۇ. ئاچىقىپ، ئېلىخان تۆرە مانا كەلگەندە، بۇ ئادەمنى ئالداپ ئەكېلىپ كەلگەندە بىر ئاي تۇتۇپ، شۇنىڭدىن كېيىن ئەڭگىز ئۆزىنىڭكى ئىنىسى كېلىپ ئۆزبېكىستانغا ئەكېتىپ، ھېلىقى كىتابىمۇ چىقتىغۇ، شەرقىي تۈركىستان قايغۇسى دەيدىغان. ئاشۇ كىتابتا ئۆزىنىڭ يازغان نەرسىسى. ئاشۇ ھەقتە ئاشۇ ئادەم قايتىش يولىدا. دادام شۇنداق سۆزلەپ بەردى. بۇ نەرسىلەرنى دادام مۇشۇ ھۆكۈمەت ئۆزگەرمەي تۇرغان ۋاقتىدا ئۇنداق ساياسەتلەرنى سۆز قىلماتتى. شۇنىڭدىن كېيىن ئەمدى ئۆزىنىڭ ئىلپىتى قالمىغاندىن كېيىنمۇ بىلمەيمەن قانداق، بىزمۇ ئۇنداق نەرسىلەرنى چوڭ سوراپ كەتمىگەندىن كېيىن، دادام رەھمىتى مېنى ئولتۇرغۇزۇۋېلىپ سۆزلەپ بېرەتتى. مەن شۇ ۋاقتىدا مۇشۇنداق خىزمەتلەرنى قىلغان دەپ، ھېچ ۋاقىت ئۇنداق دەپ ماختانمىغان. شۇنىڭدىن كېيىن مەن ھەر ۋاقىتتا بۇنىڭغا ئۆزەم، ئوغۇلنىڭ چوڭى بولغاندىن كېيىن دادامغا مۇشۇنداق سوئاللارنى تاپشۇرۇپ تۇراتتىم. دادا، نېمە خىزمەتلەرنى قىلدىڭ؟ نېمىلەرنى ئىشلىدىڭ دېگەندىن كېيىن دادام ئۆزىچە قىسقىچە ئېيتىپ بېرەتتى. ئەمدى بىزدىما ئۆزىمىزدە مۇنداق ئېيتساق ھۇنەرىمىز بار، بۇنى يازدۇرۇۋالمىغان. لېكىن دادام بۇ ياققا چىققاندىن كېيىن ئاتاقلىق، دادام ماختايدۇ، مۇرات ھەمرايېۋ، پروفېسسور. 28-يىلى قايتىش بولدىمۇ، شۇنداققۇ؟ مۇرات ھەمرايېۋ بىزنىڭ ئۆيىمىزگە كېلىپ، دادامدىن جىق كونسۇلتاتسىيە ئالغان. قونۇپ. دادامنىڭ يېنىدىن چىقمىغان. نېمىشقا دادام تىل ئەدەبىيات مۇئەللىمىدە ئىنتايىن نېمىغان. دادامنىڭكى 57-يىلى، خاتالاشمىسام، 58-يىلى ئۈرۈمچىدە يازغاندا، مانا چوڭ ئادەم بار، گورنىگاندا، شۇ ئادەم كۆچۈرۈپ يېزىپ بەرگەن، يېزىشىپ بېرەتتى، دادام كۆچۈرەتتى. شۇ ئۇيغۇر سىنىپلىرى ئۈچۈن، مەكتىپى ئۈچۈن ئۇيغۇر تىل گىرامماتىكا سىنتاكسىس كىتابنى يېزىپ چىققان. مانا ئاشۇ كىتابنى مۇشۇ 93-يىلى بىز بارساق، شۇ يەردە بايىقى زاف رايونىنىڭ قېيىمبەگ ئاكام، كىشى دادا، سىزنىڭ ئاشۇ كىتابىڭىزنى مۇشۇ ۋاقىتقىچە مەكتەپلەردە قوللىنىۋاتىمىز، دەپ دادامغا شۇنداق دېگەن. مانا ھازىر مۇشۇنىڭ ئارقىسىغا چۈشسىڭىز، چۈشسەك، خىتاي ھۆكۈمىتىدىن مىليون، مىليون، مىليون پۇل ئالالايمىز دېگەن. دادام، رەھمەت دېگىنىڭىزگە، مېنىڭ شۇ ئوقۇۋاتقان كىتابىمنى مىليون، مىليون بالىلار ئوقۇغىنى ماڭا غەنىيمەت دېگەن. ئاشۇنداق دېگەندە غەنىيمەت دەپ ئېيتىپ بەرگەن. ئەمدى ئۇنىڭدىن كېيىن دادام مانا 56-، ما يەردە. سۈرەتلەرگە قاراپ. ھە، مانا مەن ھازىر ما يەردە بېرەي. ما يەردە. 56-يىلى، دادام 56-يىلى ئۈرۈمچىگە ئىشقا يۆتكىلىپ، بىزدە بۇ يەردە پېدتېخنىكوم دەيمىز، ئۇ يەردە دارىلفۇنۇن دەپ، ئەشەدىكى دارىلفۇنۇنغا مۇدىر بولۇپ باردى. ئۇنى مەن ئەمدى ياخشى بىلىمەن، شۇ ۋاقىتلاردا مېنىڭ ئۇژې ئەقىلگە كىرىپ قالغان ۋاقتىم. بۇ نېمە كىتاب؟ بۇ ماشەدە يازدى ئىسمائىل ئاكام، مانا شۇ بىزنىڭكى ئۇيغۇر مەدەنىيەتنىڭكى باشلىۋالغان ئىسمائىل ئابدۇراخمانوف دېگەن ئادەم مۇشۇنى يېزىپ نېمە قىلدى، مۇنى مەن شۇ ۋاقىت ئۆزۈم دەپ بەرگەنتىم. بۇ مۇئەللىملەر توغرىلىق كىتاب. شۇنىڭ بىلەن ئۇ يەردىن دادام شىنجاڭ پېداگوگ ئىنستىتۇتىغا ئىلىم مۇدىرى بولۇپ باردى. ئۇ يەردىن ئۇنىڭدىن كېيىن شىنجاڭ مائارىپ نازارىتىغا ئۇ يەرگە يۆتكەلدى. ئۇ يەردىن ئەڭگىز مائارىپ نەشرىياتىنىڭكى باشلىقى بولۇپ تۇردى. شۇ يەردىن داداملارنى 59-يىلى قولغا ئېلىندى. 59-يىلى قولغا ئېلىنغاندىن كېيىن، شۇ ئارىلىقتا مانا داداملار بىلەن مانا ئىشلىگەن ئادەملىرى. مانا بۇ ئادەملەر مانا شۇ نەشرىياتتا ئىشلىگەندە، ماشاقتىن بىر-بىرسىگە ھېلىقى تەجرىبە ئۆتكۈزۈش ئۈچۈن بارغان ئادەملەر، مانا مۇشۇ قازاقىستاننىڭ ئادىمى، سوۋېت ھۆكۈمىتىنىڭ شۇ ۋاقىتتىكى ئادەملىرىدىن ھېزبۇللايېv دەيدىغان ئادەم. مۇنۇ داۋۇلبايېۋ دەيدىغان ئادەم. مانا مۇنۇ ئادەملەر. مېنىڭ ئەمدى ئېسىمدە قالغىنى. مۇنۇ نىزامدىنكام كېبىروف. مۇنۇ سەيدۇللايېv. مۇنۇ دادامنىڭ يېقىن ئاغىنىسى، بىز بىلەن قوشنا ئولتۇرغان. مانا ئېسىمدە يوق. ئابلەتكەممۇ، ئاپپورتنى ئاپپورت دەپ شۇنداق سۆز قىلاتتى بۇ ئادەم. ئېسىمدە بار. مانا مۇشۇلار بىلەن شۇ نەشرىياتتا ئىشلىگەن ۋاقتى بۇ داداملارنىڭكى. مانا دادام تۇرىدۇ. ئەمدى ما يەردە كونا سۈرەتلەر. ھە، مانا، مانا. ما يەردە ھېلىقى مانا، ئۆزۈم. چىقىرىپ قويغان. مانا، مۇنىمۇ شۇنداقلا مانا. مانا قاراڭ، بۇ مۇشۇ نەشرىياتتا باغدا چۈشكەن رەسىمى بۇ. مانا، زىيا سەمەدى ئولتۇرىدۇ ئوتتۇرىدا. مانا بۇ داۋۇلبايېۋ دېگەن ئادەم، مانا بايىقى ھۈزۈللايېۋ، مانا مۇنى نىزامدىكەن، مانا دادام، مانا مۇشۇلار ھەممىسى بىللە شۇ ۋاقتىدا چۈشكەن رەسىملىرى. يەنە بىر ياخشى بىر رەسىم بارتى. مۇنى گىمنازىيەدە مانا، بىلىم يۇرتىدا مۇئەللىم بولۇپ ئىشلەۋاتقان ۋاقتىدا چۈشكەن رەسىمى. ئۇ يەردىمۇ كېيىنكى ۋاقتىدا ئىلىم مۇدىرى بولۇپ تۇردى. مۇنىمۇ مانا شۇلارنىڭ ئاشۇ نەشرىياتتا ئىشلەۋاتقان ۋاقتىدا چۈشكەن رەسىملىرى مانا. ئاشۇ، شۇ يەردە ئىشلەيدىغان ئۇيغۇر، قازاق، شىۋە، تۇڭگان، ھەممىسى بار بۇ يەردە مانا. مۇنى قىز مانا ئېسىمدىن چۈشىدۇ، مۇشۇ نېمىنىڭ، دادىسىنىڭ ئورنىدىكى سەيپۇللايېۋنىڭكى قىزى. ئۇمۇ ھېلىقى بىزنىڭ ئىنقىلابچى ئادەملىرىمىزنىڭ چوڭى، شۇنىڭ قىزى پەرىدەم ئىدى. مۇنى قىزنىڭكى مانا. مۇشۇلار مېنىڭ ئېسىمدە قالغانلىرى. تۇرسۇن رەھىموۋلارنىڭ رەسىمى بار. يوق. تۇرسۇن رەھىموۋنىڭكى. تۇرسۇن رەھىموۋنى يوق، تاپالمىدىم مەن. تۇرسۇن رەھىموۋ دەپ ھېلىقى موسكۋادا ئاكادېمىيەدە ئىشلىگەن ئادەمچۇ. ئاشۇ ئادەمنىڭكى بارتى. يوق. ئۇ كونا سۈرەتلەر شۇ ياقنىڭ سۈرىتىمۇ يا مەشەدە چۈشكەن؟ مۇنى ھېلىقى زەينىدىن رەسسام. ئوغلى ھېلىقى ئارخىتېكتورچۇ ئاتاقلىق. رۇسلانلارنىڭكى دادىسى. ئادەم مۇنى يوق. رۇسلان يۈسۈپوۋنىڭ دادىسىمۇ؟ ھە؟ رۇسلان يۈسۈپوۋنىڭكى؟ ھە، رۇسلان يۈسۈپوۋنىڭ دادىسى. مۇنى، مانا، مۇنى بايىقى سۈرەت، ھە، بايىقى سۈرەت. بايىقى. بايىقى. قىزلار بىلەن. ھە، ھە، ھە. مانا. يوق، ئاشۇ سۈرەتنى ئېلىپ كەتكەن ئوخشايدۇ، قاراپ. مانا مۇنى، مانا مۇنى كونا سۈرەت. مانا مۇنى گىمنازىيەدە دادامنىڭكى بالىلارنى ئوقۇتۇۋاتقان، مانا. دادامنىڭ ياش ۋاقتى گىمنازىيە، بىلىم يۇرتىدا. مانا. ئوقۇتۇپ. مانا. سۈرەتلەر بار، مانا، مۇنى سۈرەت. مۇنى ئابايقى سۈرەت بۇ. ئابايقى ئىككى تال بۇ. ھە. ئابايقى سۈرەت. تۇر. يا، سۈرەت قەيەرگە كەتتى شۇنداق. مۇنى ئەمدى ئىچكىرىدە ھېلىقى ئاپىرىپ بۇلارنى، شەھەرلەرنى ئېكسكۇرسىيە قىلىپ كۆرسەتكەندە چۈشكەن رەسىملىرى بۇلار. ئەمدى مۇنى يەنە قايتىدىن بىر قايتىلاپ ئۆتەي. يوق، ئاشۇ. يوق، يوق، ئۇ يەردە. تۇرسۇن رەھىموۋلار بىلەن چۈشكەن رەسىم بار، ئۇ ئادەم گۈدۈر چاچلىق ئايالى بىلەن بار. ئەمدى مانا مۇنى، مۇنىنىمۇ ئېيتىپ بېرىۋېتەي، ئەمرەجان. مانا ما يەردە بۇ داۋۇت تۇراخمەتوف دەيدىغان ئادەم ئۆزبېكىستاندا ئۇيغۇر رادىيو ئاڭلىتىش نېمىسىنىڭكى باشلىقى بولۇپ تۇردى بۇ ئادەم. ئاخىرقى ۋاقىتلاردا. مۇنۇ ئادەم. بۇ ئادەم ئۆزى شائىر. ھە، ئۇ ئادەم ئۆزى شائىر، بۇ ئادەم ئۆزى يازغۇچى. ھە. مۇنى ئەسەتكان مىكرورايونىدا قايتىش بولدى. ھە. ئەمدى بۇ قالغانلىرىنى بىلمەيمەن. شۇ ۋاقتىدا مەن بۇلارنى ئوينىتىپ، مۇنى كۆكپۆك تەرەپكە ئاچىقىپ ئوينىتىپ كەلدىم. شۇ ۋاقتىدا بۇ داۋۇت دېگەن ئادەمنىڭكى 46-يىلى، 46-يىلى، 46-يىلى دادام بىلەن مۇشۇ داۋۇت تۇراخمەتوف غۇلجىدا تاختى مەھەللىسىدە. شۇ يەردە ئېلىخان تۆرە دادامغا ياخشى بىر ئۆينى ئېلىپ بېرىپتىكەن. ئىشلەۋاتقان ۋاقتىدا. كۈرەش دېگەن ژۇرنالمۇ، قاينام دېگەن ژۇرنالغىمۇ مۇشۇ داۋۇت تۇراخمەتوف بىلەن دادام غېنى باتۇرنى بىرىنچى قېتىم ئاشۇ ژۇرنالغا يېزىپتۇ. خەلق قەھرىمانى ئابدۇللا غېنى باتۇر دەپ ماۋزۇسىنى قويۇپ، ئاشۇ ژۇرنالنى مۇشۇ ئىككىسى چىقارغانىكەن، دادام بىلەن ئىككىسى بىرىنچى قېتىم يازغانىكەن غېنى باتۇرنى. مانا داۋۇت تۇراخمەتوفنى. ئەمدى بۇ ياققا چىققاندىن كېيىن، 63-يىلى تۈرمىدىن چىقىپ، دادامغا 5 كۈنلۈك قەرەل بېرىپتۇ. سوۋېت گراژدانى بولغاندىن كېيىن پاسپورتۇڭنى ئۆتكۈزىسەن دېگەن، دادام ئۇنىمايدۇ. مەن سوۋېت گراژدانى، ۋەتىنىمگە چىقىمەن دېگەندىن كېيىن، 5 كۈنلۈك قەرەل بىلەن چىقىپ، بۇ ياققا چىقتۇق. بۇ ياققا چىقىپ، قىزىلوردىغا ئورۇنلاشتۇق. قىزىلوردىنىڭ جاڭاقورغان بىر سوۋخوزغا ئورۇنلاشتۇق. ئۇ يەردە 6 ئاي تۇرغاندىن كېيىن، بۇ ياققا يۇرت ئىزدەپ، بۇ ياققا قايتىپ كېلىپ، دادام شۇ 64-يىلدىن 77-يىلى پېنسىيەگە چىققىچە مۇشۇ يەردە بىژانوف، مۇشۇ بىزنىڭكى بىژانوف يېزىسىدا ۋاقتىدا بۇ يەرنى تاماكا سوۋخوز دەپ قوياتتى. ماشۇ يەردە ئۇيغۇرچە سىنىپلار بارتتى. 10-سىنىپقىچە. ئاشۇ يەردە مۇئەللىم بولدى، تىل ئەدەبىيات مۇئەللىمى بولدى. كېيىن بايسىتقا يۆتكىلىپ، 77-يىلى پېنسىيەگە چىقتى. پېنسىيەگە چىقىپ، مانا ئۇنىڭدىن كېيىن ئۆيدە ئولتۇردى. نەچچە يىل قاماقتا ياتتى ئۇ ياقتا؟ دادام 10 يىل بېرىپتىكەن، 3.5 يىل قاماقتا يېتىپتۇ. نېمە ئۈچۈن 10 يىل بېرىپتۇ؟ ئەمدى بۇ بەرگەن ۋاقتىدا بۇ داداملارنى، ئەمدى شۇ ۋاقتىدا 59-يىلى بىر تۈركۈم شۇنداق يېتىلگەن ئادەملەرنى قولغا ئالغان ۋاقتىدا ئوڭچى، مىللەتچى دەيدىغان نەرسىلەر چىقتى. مەن ياخشى بىلىمەن. مۇشۇ چوڭ نېمىلەرگە ئاشۇنداق چىقىرىپ كېلىپ، بايىقى سايراش قىلغاندەك، مۇشۇنداق سەھنىلەرگە چىقىرىۋېلىپ، بايىقى رەسىملەرنى، ھەر تۈرلۈكلەرنى ياساپ، بۇلارنى شۇنداق قىلغاندىن كېيىن، دادامنى شۇ ۋاقتىدا بايىقى نەشرىياتنىڭ باشلىقى بولغاچقا، بايىقى يازغۇچىلارغا يازغان نېمىسىنى كۆپ بەردى دېگەن باھانە بىلەن دادامنى 59-يىلى تۈرمىگە ئەكىردى. كېيىن بۇنىڭغا مۇشۇ ھېۋزۇللايېف دېگەن ئادەملەر، مۇشۇ داۋۇلباي دېگەن ئادەملەر، بايىقى موسكۋادىكى تۇرسۇن رەھىموف دەيدىغان ئادەملەر كونسۇللارغا كىرىپ يۈرۈپ، دادامنى ئىشلەپ چىقاردى. شۇلارنىڭكى قۇدرىتى بىلەن، كۈچى بىلەن دادام تۈرمىدىن بوشىدىكەن. دادامنىڭ ئۆزىنىڭ دەپ بەرگەن سۆزى. شۇ، بۇ ياققا چىقىپ، تاماكىدىمۇ ئىشلىدى، 3-4 ئاي. بۇ راستىنى ئېيتىش كېرەك. شۇنىڭدىن كېيىن مۇشۇ ئادەملەر، بايىقى مۇنۇ داۋۇلباي دېگەن ئادەملەر، بايىقى مۇشۇ ئادەملەر مۇشۇلار مېڭىپ يۈرۈپ، دادامنى نېمە قىلىپ، چېلەكتە بېگىدايېف دەيدىغان زاف رايونىنىڭ ئادەملەر ھەممىسىنى قىلىپ، دادامنى شۇنىڭ بىلەن مۇئەللىمچىلىك قىلدى. ئارىلىقتا دادامغا سادۋاقاسوفلار، خوجا ئەخمەت سادۋاقاسوفلار، بۇلار كەلدى بىزنىڭ ئۆيگە كېلىپ، قوندۇق، ماشىنىغا ئولتۇرۇپ، ئالمۇتىغا ئىشقا ئېلىپ كەتمەكچى بولدى ئاكادېمىيەگە دادامنى. دادام مېنىڭكى تەن سالامەتلىكىم يار بەرمەيدۇ، ماشۇ يەردە مەن قولۇمدىن كەلگىچە قىلىدىغان ئىشلارنى قىلىپ بېرەي دەپ ياردەملىشىپ شۇنداق قىلىپ ئۆتتى. مۇ يەردە بىر كونا سۈرەت، ئەرسلان ئاكا، كونا سۈرەت قولۇمغا چۈشۈپ قالدى. بۇنىڭدا بىزنىڭ ئاتاقلىق ئادەملىرىمىز ئىچىدە زىيا سەمەدى ئاتىمىز، خوجامياروف، قۇددۇس خوجامياروفنىڭ سۈرەتلىرىگە. بۇ قەيەردە چۈشكەن؟ بۇنىڭ ئىچىدە يەنە كىملەر بار بىزنىڭ؟ بۇ يەر